السلام علیکم دوستو، اڄ تہاکوں اساں سرائیکستان دے خوبصورت شہر ٹبہ سلطان پور دی تاریخ دے بارے ݙسیندے پئے سے۔ ٹبہ سلطان پور ملتان ڈویژن دا ہک خوبصورت شہر ہے جو کہ ضلع وہاڑی دے وچ ہے پیا۔ ہیندی اساں اڄ تہاکوں پہلی قسط ݙسیسوں سرائیکی زبان دے وچ، قسط نمبر 1۔ برصغیر پاک و ہند ابتدا دے وچ ݙو ہی علاقے ہن، ہک ہئی ہند تے ݙوجھا ہئی سندھ۔ قیام پاکستان توں ٻہوں پہلے ملتان ڈویژن تے وہاڑی تک دے تمام علاقے صوبہ سندھ دا حصہ ہوندے ہن۔ ملتان صوبہ سندھ دا دارالحکومت ہوندا ہئی تے بعد وچ انگریز نے ملتان ڈویژن کوں صوبہ سندھ توں الڳ کر کے صوبہ پنجاب دا حصہ بݨا ݙتا۔ کسے دور وچ ملتان صوبہ ہوندا ہئی تے لاہور ہیندی نہائی چھوٹی آبادی ہوندی ہئی۔ لاہور کوں ترقی تے خوشحالی دا گہوارہ بݨاوݨ وچ مغل حکمراناں دی ٻہوں کاوشاں ہن۔ ٹبہ سلطان پور دی تاریخ کوں اساں نہایت آسان تے سہل انداز وچ پیش کریسوں تاکہ نویں نوجوان نسل کوں کسے معاملے وچ دشواری دا سامݨا نہ کرݨا پوے۔ انگریز دے دور اقتدار دے وچ جو سب کوں وݙی تبدیلی تھی ڳئی، او اے ہئی کہ برصغیر دی سب توں وݙی مالدار اور خوشحال سرائیکی قوم کوں چاروں صوبوں میں تقسیم کر ݙتا ڳیا ہے۔ اڄ وی سندھ، بلوچستان و خیبر پختونخوا دے کئی اضلاع سرائیکی قوم تے مشتمل ہن، جو کہ دھرتی زادے ہن۔ وادی سندھ دی گود وچ پرورش پا کے جو ݙو عظیم قوماں جوان تھئیاں ہن، ہیندے وچ ہک سرائیکی قوم ہے تے ݙوجھی سندھی قوم ہے۔ اڄ وی ہزاروں دی تعداد دے وچ سندھی ملتان تے آندے ہن۔ حضرت شاہ رکن عالم رحمۃ اللہ علیہ و دیگر بزرگان دین دے مزار تے سلام بھریندن تے حاضری ݙیندن۔ اسے طرح سرائیکستان توں ہر سال بے شمار لوک سندھ وچ اپݨے بزرگاں دے سالانہ تقریبات وچ شمولیت کرݨ واسطے ویندے ہن، جیویں کہ ٹبہ سلطان پور توں سومرو برادری دے معززین حاجی ظفر اقبال سومرو صاحب، حاجی ظفر اقبال سومرو صاحب، ڈاکٹر اسحاق سومرا صاحب، یامین سومرو عبداللہ آباد دے، حاجی افضل شاد سومرو صاحب، آصف سومرو صاحب و دیگر لوگ سومرو برادری دے معززین کیڑھے ہن، سالانہ تقریبات شمولیت کرݨ واسطے ویندے ہن۔ اسے طرح ساوند قبیلہ ہے، جیندا مرکز کشمور، گھوٹکی، کندھکوٹ، سکھر تے مشتمل ہے۔ ساوند قبیلہ سربراہ سردار محترم عبدالسبحان ساوند صاحب ہن، جنہاں کوں پاکستان دے وچ وسݨ والی تمام ساوند برادری اپݨا سردار تسلیم کریندی ہے تے اسے طرح انہاں کوں عزت و تکریم دی نگاہ نال ݙیہدی ہے۔ ساوند قوم دے کئی خاندان سرائیکستان دے مرکز ملتان ڈویژن اور ٹبہ سلطان پور دے وچ آباد ہن، جو کہ دھرتی زادے ہن، جنہاں دے سربراہ سیٹھ عبدالغفور خان ساوند صاحب ہن۔ ساوند اور ساند ہکو ہی قوم ہن، جنہاں دی اکثریت سندھ وچ آباد ہے۔ سرائیکی قوم اپݨے سرائیکی سرداراں دی نہایت عزت کریندی ہے اور صدیاں توں اتھائیں آباد ہن۔ اتھے کیڑھے آباد قدیمی سرائیکی قوم ہے، جیندا پہلے مذہب ہندو مت ہئی۔ محمد بن قاسم دی سندھ آمد اور ملتان آمد دے بعد اتھوں دی سرائیکی آبادی مسلمان ہوئی ہے۔ اسے طرح دیگر ہندو مذہب تے قائم رہے ہن۔ سرائیکی قوم چاہے مسلمان ہووے یا ہندو ہووے، ہیندی دھرتی ماں ہک ہی ہے۔ اور اتھوں دے کیڑھے مقامی لوگ ہن سرائیکی، انہاں دے رویے توں پیار اور محبت، رحم دلی کیڑھی ہے نمایاں طور تے پائی ویندی ہے۔ ٹبہ سلطان پور شہر دی بنیاد 1850 دے بعد رکھی ڳئی ہئی۔ اس توں پہلے بستی سہر ہئی، جیندی تاریخ ٹبہ سلطان پور توں وی ٻہوں پہلے دی ہے، لیکن انگریز سرکار دی سرپرستی دے وچ بعد دے آباد ہووݨ والا ٹبہ سلطان پور زیادہ ترقی کر ڳیا ہے۔ اے علاقہ کیڑھا ٹبہ سلطان پور ہے پیا، اپݨی سرشادابی، ہریالی تے زرخیز زمین تے مٹھے پھلاں یعنی امب دی پیداوار دے حوالے نال نہایت ہک جاندار شہرت رکھیندا ہے۔ بے شمار لوگ ٻاہر دے علاقیں توں آئے ہن تے ٹبہ سلطان پور دے وچ ہمیشہ واسطے رہائش اختیار کر گھدی ہے۔ اور اتھوں دا جیڑھا مقامی سرائیکی کلچر ہے، سرائیکی کلچر و ثقافت کوں اپنا گھدا ہن تے سرائیکی رنگ دے وچ رنگ ڳئے ہن۔ موجودہ ٹبہ سلطان پور تے اس دے گرد و نواح دے آباد ہووݨ والے لوک ترے حوالے نال ڄاݨے ویندے ہن۔ ہک مقامی قدیمی سرائیکی قوم جو کہ سرائیکی وسیب دے اصل وارث ہن۔ ݙوجھے نمبر تے ہن قیام پاکستان توں بعد ہندوستان دے مختلف علاقیاں توں ہجرت کر کے آوݨ والے لوک، جنہاں کوں ہندوستانی مہاجر وی آہدن تے پناہ گیر وی آہدن۔ اے او لوگ ہن جیڑھے 1945 توں بعد ٹبے سلطان پور تے آئن، اتھے انہاں کوں جائیداداں ملین، اتھوں سارے جناب کیا آہدے انہاں کوں زمیناں ملیاں، وسائل وغیرہ ملے تے اتھائیں او کیا آہدے رہ ڳئے۔ تریجھے نمبر تے او لوگ ہن جنہاں دا تعلق اپر پنجاب توں ہے، جیویں کہ جنہاں کوں جہلم ڈیم دے بدلے سرائیکی وسیب دے وچ مفت زمیناں الاٹ کر کے ݙتی ڳئین۔ ݙوجھا ہے گوجرانوالہ، خوشاب، سرگودھا، گجرات دے پنجابیاں، جنہاں کوں سرائیکی وسیب دے مفت مربعیں دے حساب نال زمیناں الاٹ کر کے ݙتی ڳئین تے پنجابی آباد کاری کیتی ڳئی ہے۔ ہر شہر دی ہک اپݨی مخصوص پہچاݨ ہوندی ہے، جیویں کہ لاہور کوں پنجابی وسیب دا شہر آکھا ویندا ہے اور کراچی کوں سندھ وسیب دا شہر، کوئٹہ کوں بلوچ وسیب دا شہر۔ اسی طرح ٹبہ سلطان پور کوں سرائیکی وسیب دا خوبصورت شہر آکھا ویندا ہے۔ اور اے ہمیشہ توں سرائیکی بیلٹ دا حصہ رہیا ہے۔ سرائیکستان دے مرکز ملتان ڈویژن دا خوبصورت شہر ہے۔ اے قسط انشاءاللہ مزید اساں تہاکوں ݙسیسوں، ایندے بارے، خوبصورتی بارے ݙسیسوں تے اے حصہ جاری ہے تے اے ہے پہلی قسط۔ بہت بہت شکریہ، خدا حافظ۔